اتلوم تنبرو زلقا هيوت نمصايخا يهانصو دي زلو ويس يعنوو مبزحتو سب بزي فلطو ناي دخنت مفنطره تتحيزو كنبر خلو بلحت سبات كن كاب خالت فليات زغبرو حموشت ميسترات اللوو نساتم انتايم كنرينا قداماي ارحيو ام زحاسبو يوم ابزا كل ነገር قلطف كون زدلي العالم مبزحتو سب تتاليلو يزنبر لومي طرايا معلتنا بلع ستة تزناقع زبل أتحساسبا نبوسحات سبات ناب دخنتن ناب زي تدلي وطر هيوتن يمرحم الله بلحت سبات كن كابزي فوليات يوم نساتهم نهيوت كم حد نايشات تصواتاي مزريوا حد ترى تصواتاي نتا أطيلا زلا سقمتي تراي كرئ خلو اتبليح كن دحري عسرت السقمتي انتاي خون كم زخل أقدمو يتمت ترى سبات نلومي بحث زبلوم نجر نمقبار يقايو نابنت حدا سب عقمو زي فكر بلقاح وي بزلو ناي موداتا ገንዘብ زخبره موبايل يغزل نمنتاي نلومي كرأ كوقعلو نلومي صبو نخسمعو ات موبايل دحر حد عمت كأرق واقو كورديو ات سبقن دحر عمتون ابت زنبرو ناي ገንዘብ صقم وي عدا تأثيرو كترفيو نلومي لمصايو يشوطلو بلحت سبات كن زخانه نعشتو وسانه نعشتو كم زي خونه يردو لومي اتوسدان نعشتو وسانه نابنت أمعلتي 10 قرش معوار وي 3 دقيق ممهار دحر حموشته وي 10 عمت عبيلو تكم زمص يفلط يوم إذا لومي زغبرو زلخو نجر دحر حموشته عمت نعي يحقسني ديو ويس يتعسني نساتم لومي كاب زرخبو غيزياو حقس نلعلي ناتي دحر حموشته عمت زرخبو عابي عوتي مرصو بلحت سبات حدا نجر قدم مغزوم إذ نجر زي جنزب ناب جباي دي زمص ويس كاب جباي جنزب يوصي لم يحطو ترى سبعة نسبات نمجرام كبل كراونتي موبايل وي كبارق حيجزء إذ كله عداي بلي حسب متصايو وحسن مقبار أب تمرتي أب كقلتن أب تكالاتن وفري جبر إذ دما هابتيو متصاي مالت روحو أيكونن متصاي مالت دمر وطيت نايت لومي اتقبرو زلقا سراحيو لومي جيزيخا بمحبرا مرخبتات تيك توك فيسبوك اتطف انت خوينكا دحر 10 عامت زخانه لو تكتمص اي تخيلنيخا لومي كن حدش خيلت كتمهر انت جميرها دحر 10 عامت ابزل على بوتا كتبصيحها لومي كم تسب زي قبرو تعجيز خمصعر انت غيرها صباح كم تسب زي رخبو ناصنتن حوت هيوتن كتركبيها هيوت لومي طراي ايكونتن صباح ونالا لومي اتقبرو مسانتات اتم نمصايخا زهانصو طبيو سلازي زخانه ገንዘብ ወይ ጊዜ ቅድሚ ምጥፋኻ ንነፍስኻ ሕተታ እዚ ነገር ዚ ንመጻኢ እንታይ ክውስኸለዩ ንሎሚ ክትዕሚልኻ መጻኢኻ ኣይትሰውእ ሎሚ ንመጻኢኻ ዝጠቅም ዘርኢ እንተ ዘሪኻ ጽባሕ ብርግጽ ክትሓፍስ ኢኻ ካልኣይ ኩሉ ይፈልጥ ኣይብሉን ኣብዛ ኩሉ ሰብ ዝፈልጥ ክመስል ዝዕረ ለዓለም ኣይፈልጥን የምባል ከም ድኽመት ወይ ከም ድንቁርና ተገይሩ ይውሰድ እዩ መብዛሕትኦም ሰባት ኣብ ዘይፈልጥዎ ነገር እውን ከይተረፈ رؤيتو كهبون ليقاونت كمسلون يقادو اليوم بلحت سبات كن كابزي فلويات يوم نساتهم اي فلطين يمبال اتا ناب طبب توسد انكو منقد مخانا يردو قدمي اشحات عمتات سقراطس اب غريك كاب كل سب نلعلي طببنيا تباهيل تصويعو نس كن نزي اي تقبلون كما يغير طببنيا هون انكو منم كم زي فلط راي يفلط يلو ملسه او موداتا كن اتا ناي حق طبب او خمسلا ترغاغيصا كميسي مبزحتهم سبات كم زي فلطوكا اي فلطون ات تمرتي حقنيا فلطت زجمر كابتي ناي غزا راسخا غدن بمفلاطيو حدا سب كل فلط ينتيلو عمرو عاصيولو مالتيو عمرو سب كم برچقوي ات برچقو اقدمو بماين تمليو توسخ ماي كتمرلو اي تخيليخا كفس طراي زخيل بلحت سبات كل غزي عمروم كم بادو برچقو غيرهم يمتحزو نحدش حساب نحدش تبرتي بوتان مهاب فلط يزبل اتحساسبا نعبيت زعنو ناي امورو عصواي ابسن امورو حدا مصنعتلو بزعبه حدا نجر وحد فلطات زلوم سبات ننفسهم كم ليقاونت غيرم يحاسبو بانصارو دما بزح صفطو سبات اتفلطات كندي عميقون سفحين مهان سلازردو كل غزي غير زي فلطكو بزح نجر ليلو بتحتنا يزاربو ترى سبات ملسن مهاب يفاطنو بلحت سبات قد حتوتات نمحتات يفطنو حتو محتات ناي دنقرنا ملكت زي كونس ناي نقح أمورو ملكتيو نحادا نجر
كاب استفلالي كنا عكتمو تزخلكا اتي سلمنتاي كما يزبل حتتاتيوم فلتت كم وكانسيو نحنا دبما اب جبغان خوينا جلفا ماي طراي زحازنا زياده بلحت نمخان اتقدم يسقمتي كل غزي تمهراي مخاني نحق طببنيا مالت اتكل سب زفلط كخون كغادل هلو نسو غن بتحتنا زمرمرن زمهارني سارساي بغزا رؤسهم يمزقعزو مبزحتهم سبات ابز عالم كنبر خلو نتم بحبرتسب زوهابو مسندات كم زلهم تقبيلهم يمزقعزو እዚ ከዓ ከምቲ ኣብ ሓደ መስመር ዝጓዓዝ ባቡር ካብቲ ሰለፀፈሉ ሃዲድ ወፃኢ ክሓስብ ዘይኽእል ማለት እዩ በላሕቲ ሰባት ግን ካብዚ ፍሉያት እዮም ንሳቶም ንሓበሬታ ከም ምግቢ ጥራይ ኮነ ዝወስድዎ የግዳስ ከምቲ ወርቂ ዝምርመር ክኢላ ሓቂ ምዃኑ ንምፍላጥ ዓሚቕ ምርመራ ያካይዱ ኣብዚ ዘመን እዚ ትምህርቲ ኣገዳሲ ምዃኑ ዘከራኸር ኣይኮነን ንሓደ በሊሕ ሰብ ግን ዲግሪ ማለት ሓደ ወረቐት ጥራይ ናይ ሓቂ ዓወት ካብ ክእለት ካብ ጻዕሪ ካብ ብቕዓትን ካብቲ ንዓለም ተበርክቶ ዋጋን ከም ዝምንጩ ይርድኡ ንሳቶም ዲግሪ ሒዞም ደብ ዝበሉ ሰባት ከም ዘለዉ ይፈልጡ እዮም በአንጻሩ ድማ ዲግሪ ዘይብሎም ግን ከዓ ንዓለም ዝለወጡ በላሕቲ ከም በዓል ስቲቭ ጆብስ ወይ ቢል ጌትስ ይረኣዩ ስለዚ ዓወት ኣብቲ ወረቐት ዘይኮነስ ኣብቲ ኣብ ውሽጥኻ ዘሎ ናይ ምፍጣርን ፀገማት ናይ ምፍታሕን ዓቕሚ ከም ዝኾነ ይኣምኑ ማህያ ንግዚያዊ ጢሜት መዐገስ እምበር ናይ ዘላቒ ህይወት ምሕስነት ኣይኮነን ሓደ በሊሕ ሰብ ውሕስነት ማለት ካብ ሓደ ሰብ ወይ ካብ ሓንቲ ኩባንያ ዝወሃበከ ገንዘብ ዘይኮነስ ኣብ ዝኾነ ግዜን ቦታን ገንዘብ ክትሰርሐሉ እትኽእል ክእለት ምዃኑ ይርዳእ በሊሕ ንምዃን ክልተ ነገራት ይልዩኻ ድፍረት ንዘለዉ ልምድታት ንምሕታት ከምኡ ድማ ትዕግስቲ ንሓቂ ንምፍላጥ ሓቂ መብዛሕትኡ ግዜ ኣብቲ ኩሉ ሰብ ዝጭርሐሉ ጭርሖታት ዘይኮነስ ኣብቲ ዓሚቕ ምርመራን ናጽነት ዘለዎ ኣተሓሳስባን ትርከብ ራብዓይ ግዚኦም ብኣግባቡ ተጠቀምቲ እዮም ኣብዛ ንብረት ጥራይ እተምልኽ ዓለም ዋጋ ክበሃል ከሎ መብዛሕትኡ ግዜ ናብቲ ኣብቲ ኣቕሓ ተለጢፉ ዘሎ ቁፅሪ ወይ ናብቲ ኣብ ባንክ ዘለና ሕሳብ እዩ እሙረና ዝኸይድ በላሕቲ ሰባት ግን ካብዚ ዝሰገረ ረቂቕ ኣረኣእያ ኣለዎም ንሳቶም ኣብዚ ዓለም ብነፃ ዝርከብ ነገር ከም ዘይለ ጥራይ ዘይኮነስ እቶም ኣዝዮም ክቡራት ነገር ብገንዘብ ዘይኮነስ ብኻልእ መገዲ ከም ዝኽፈሉ ይርድኡ ገንዘብ እንተጠፊኡ ክርከብ ይኽእል እዩ ግዜ ግን ሓንሳብ እንተሓሊፉ ንዘለኣለም ይዝጠፍእ ሓደ ሰብ ልዑል ማህያ ዘለዎ ስራሕ ክረክብ ከሎ ተራ ሰብ ተዓዲሉ ይብል በሊሕ ሰብ ግን እዚ ሰብ እዚ ነዚ ገንዘብ ንምርካብ ክንደይ ሰዓታት ካብ ህይወቱ ይሸጠሉ ኢሉ ይሓትት ሓደ ስራሕ ኣብ መዓልቲ 14 ሰዓት ዝወስድ እንተኾይኑ ዋግኡ እቲ ዝወሃበካ ገንዘብ ጥራይ ዘይኮነስ እቲ ምስ ደቅኻ ክትሕልፎ ዝነበረካ ግዜ እቲ ነፍስኻ ክትከናኸሉ ዝግበአካ ዝነበረ ዕረፍትን እቲ ዘይተተካእ ንእስነትኻን እዩ መብዛሕትኡ ሰብ ኣብ መጀመርታ ዕድሚኡ ሃብቲ ንምእካብ ክብል ጥዕኑ ይስውእ ኣብ መወዳእታ ዕድሚኡ ድማ ነታ ዝጠፍአት ጥዕንኡ ንምምላስ ዝኣከቦ ሃብቲ ይኸፍል እዚ ብልሒ ዘይኮነስ ከቢድ ኪሳራ እዩ ሓደ ውሳነ ወይ ስራሕ ቀጻሊ ወጥሪ ሕፅረትን ድቃስን ጭንቀትን ዘምፅእ እንተኾይኑ እቲ ተኸፍሎ ዘለኻ ዋጋ ካብቲ እተጥርዮ ሃብቲ ንላዕሊ እዩ በላሕቲ ሰባት ብዋጋ ጥዕናይ ዝመፅእ ዓወት ዘይኮነስ ዕዳ እዩ ኢሎም ይኣምኑ ሓምሻይ ንሰባት ኢሎም ኣይነብሩን ኣብዚ ሎሚ ብላይክን ብኮሜንትን ከምኡ ድማ ብዝዝረበልካ ወራ እትምዘን ዓለም መብዛሕትኡ ሰብ ንገዛ ርእሱ ኣጥፊእዋ እዩ ዘሎ መብዛሕትና ንነብር ዘለና ንዓና ባህ ንምባል ዘይኮነስ ንኻልኦት ሰባት ጽቡቕ ምስሊ ንምርኣዩ በላሕቲ ሰባት ግን ሓደ ዓብዪ ምስጢር ይርድኦም ንኹሉ ሰብ ክትሕጉስ እንተፈቲንካ ኣብ መወዳእታ ንነብስኻ ጥራይ ኢኻ ክተጥፍእ ትኽእል ማሕበራዊ መራኸቢታት ንመናትና ዝቐየረ ናይ ሓሶት መስትያት ኮይኑ ኣሎ ሰባት ብሓቂ ሕጉሳት ስለ ዝኾኑ ዘይኮነስ ሕጉሳት ኮይኖም ክረኣዩ ስለ ዝደልዩ እዮም ፎቶታቶም ዝዝርግሑ እዚ ዓለም ዝሪኦ ምስልኻን እቲ ኣብ ውሽጥኻ ዘሎ ናይ ሓቂ መንነትኻን ርሕቐቱ ክሰፍሕ ከሎ ጭንቀትን ባዶነትን ጅምር በላሕቲ ሰባት ካብቲ ኣብ ስክሪን ዝረአ ምስሊ ንላዕሊ ነቲ ኣብ ውሽጦም ዘሎ ናይ ኣእምሮ ሰላም ቀዳምነት ይህብዎ ብዙሓት ሰባት ንወለዶም ንመምህራቶም ወይ ንሕብረተሰብ ባህ ንምባል ኮኑ ዘይፈትዎ ትምህርቲ ይመሃሩ ዘይፈትዎ ስራሕ ድማ ይሰርሑ ህይወቶም ንኻልኦት ዝተዋሃበ ሸው ኮይኑ ይተርፍ ንዓለም ባህ ክተብል ኢልካ ካብ ምንባር ንዓኻ ንምዃን ንበር ንዓለም ካብ ትሕጉስ ንነብስኻ ኣሕጉስ ንነብስኻ እትሕጉስ እንተኮይንካ እቶም ንዓኻ ዝመስሉ ሰባት ባዕሎም ናባኻ ክመፁ እዮም ንሎሚ ዘዳለኹልኩም መደብ እዚ ይመስል እዛ ቪድዮ ጠቃሚት ኮይና እንተራኺብኩማ ላይክ ትገብሩ ኣይትረስዑ ንቐጻሊ ተመሳሳሊ ትሕዝቶታት ንምክትታል ድማ ሰብስክራይብ ብምግባር ስድራ ቤትና ሁኑ